السلام علیکم دوستو، سڄݨو، خیر خیریت ہے، فٹ فاٹ ہوسو، ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہوسو تے امن چمن اچ ہوسو۔ کھلدے رہو، ہسدے رہو تے ڳالھیں سݨدے رہو تے چینل کوں وی ہینڈسم کوں سبسکرائب کریندے رہو تے لطیفے سݨدے رہو، ڳالھیں سݨدے رہو تے بس وی ڈڈھ پکڑی رہو، کھل کھل، کھل کھل تے ٻݙ ونڄو۔ اچھا، ہک ہوٹل تے بندہ ویندا روز روٹی کھاوݨ، مزدور ہا، تے اوں ہوٹل تے لکھیا ہویا ہا، اتھوں دی سب کنے مہنگی ترین جیڑھی شے او ہئی چٹݨی۔ او چٹݨی اعلیٰ قسم دی چٹݨی، تے اے اساں فری ݙیسوں تہاکوں۔ پچھوں مزدور کیا کریندا، ہک ݙینہوار اوں چٹݨی کھادی ہے تے گھروں روٹی ٻدھی ڳئے، کھیسے چ پاتی ڳئے تے روز ونڄݨ لڳ ڳئے۔ چٹݨی ہئی وݙے زور، مزیدار، لذیذ قسم دی چٹݨی ہئی۔ تے پچھوں او وی ہلاک تھی ڳیا۔ چار پنج ݙینہوار گزر ڳئے سئیں، چھی ست ݙینہوار او ڳنڈھڑ روٹی دا اپݨا ٻدھی اندر آندا، اتھاں آ کے چٹݨی نال فری کھاندا تے ویندا۔ ایویں ڈھیر سارا ݙینہوار گزر ڳئے ہن، ہفتہ 10 ݙینہوار گزرݨ دے بعد جوان ایویں کھاندا ٻیٹھا، ٻیٹھا تھیا سی ٹیبل دے اتے کرسی تے، کھا کنے اٹھے، ہیٹھوں سسٹم جاری تھیوݨ لڳ ڳئے، چٹݨی اپݨا اثر تاں ݙکھالݨا ہا۔ جوان پچھے میں ٹردا ویندے تے مٹیریل پانچے کے نکلدا ویندے۔ ویندا پئے، ویندا پئے، ویندا پئے، دور تھوڑا جیہاں سفر کر ڳئے۔ بندے رستے چ ملین سی، انہیں آکھیا کہ یار ساکوں اے ݙس جو فلاں ہوٹل دا رستہ کیڑھا ہے، اساں فلاں ہوٹل تے ونڄݨے جتھاں چٹݨی فری ملدی ہے۔ اوں آکھیا ایویں کرو، میکوں تاں باقی تاں میکوں پتہ کائنی، تساں ایویں کرو، ایہو جیڑھا لیکا ݙیہدے پئے ہو ہیٹھوں والا، ایہیں لیکے تے ونڄو پئے، تہاکوں اتھیں ہوٹل دے اتے کمرے دے وچ ونڄ ٻلہیسی۔